ياۋروپا، جۇڭگو ياۋروپا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ پارتىيە، ھۆكۈمەت ۋەكىللىرى دېگۈدەك. ئەسلى پارتىيە يىغىنى بولۇشى كېرەك شۇ. ياكى يەتتە نەپەر دائىمىي ھەيئەتنىڭ يىغىنى بولۇشى كېرەك. ئۇنىڭ قېرى ياش ھەممىسى قاتنىشىدىكەن. بۇ قېتىم بۇنىڭ 62 نەپەر مۇتەخەسسىسمۇ قاتنىشىپتۇ. بېيلەيخېدا يىغىن ئۆتكۈزدى. مۇنداق تارقالدى. خەۋەر مۇنداق تارقالدى. جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىنىڭ غەيرىي رەسمىي سىياسەت مۇھاكىمە قىلىش مەيدانى بېيدەيخې يىغىنى ئاخىرلاشتى. تاشقىرى دۇنيا بۇ قېتىمقى يىغىننىڭ مەزمۇنى توغرىسىدا تۇمان ئىچىدە گۈل كۆرگەندەك بولدى. بۇنىڭدىن بۇرۇن ئورگان گېزىتى، خەلق گېزىتى يىغىنغا قاتناشقان مۇتەخەسسىسلەرنىڭ دەرىجىسىنى ئېلان قىلغان ئىدى. يىغىننىڭ مەزمۇنى، بېرىپ تاقىلىدىغان كۈن تەرتىپلەر ئاشكارىلىنىپلا قالماستىن، بۇ قېتىمقى يىغىن يەنە سودا ئۇرۇشىغا يۇقىرى قاتلام رەھبەرلىرىنىڭ قانداق مۇئامىلە قىلىشىنى كۆزىتىشتە تەپەككۇر ئەينىكى بولۇپ قالدى. بېيدەيخې يىغىنى. خەۋەرلەرگە قارىغاندا، دېڭ شياۋپىڭ دەۋرىدىن باشلاپ جۇڭگو دۆلەت رەھبەرلىرى مۇتەخەسسىسلەرنىڭ پىكرىنى ئاڭلايدىغان بىر ئادەت بار ئىدى. شىنخۇاشې 8-ئاينىڭ 8-كۈنى مۇنەۋۋەر مۇتەخەسسىسلەر ۋەكىللىرىنىڭ بېيدەيخې يىغىنى دەم ئېلىش خاتىرىسى ماۋزۇلۇق خەۋەر ماقالە ئېلان قىلىپ، مەملىكەتنىڭ ھەر قايسى جايلىرىدىن مۇتەخەسسىسلەرگە ۋەكىل بولۇپ، 62 نەپەر مۇتەخەسسىس دۆلەت مەھكىمىسىنىڭ تەكلىپىگە بىنائەن بېيدەيخې يىغىنىغا دەم ئېلىشقا قاتناشتى. لېكىن مۇشۇ بېيدەيخې يىغىنى مۇشۇ ئېچىلدى، ئاياغلىشىپ بولدى، ئۇنى باشلانغان ۋاقتىنىمۇ ئېلان قىلمىدى. 8-ئاينىڭ 8-كۈنى ما گېزىتنىڭ خەۋىرى بەلكى شۇ كۈنى بولسا كېرەك باشلانغان ۋاقىت. ئۇنىڭ ئاياغلاشقان ۋاقتىنى ئېلان قىلمىدى. بۇ بىر قىزىق ئىش. ئەمدى بۇنىڭغا 62 نەپەر مۇتەخەسسىس قاتناشتى. 62 نەپەر مۇتەخەسسىس نېمە توغرىدا، قاچان، قايسى ۋاقىتتا 5 كۈنلۈك دەم ئېلىش، بېيدەيخېدە نېمە تەكلىپنى ئوتتۇرىغا قويدى، نېمىنى مۇھاكىمە قىلدى، نېمە دەپ سۆزلىدى؟ خەۋەردە جۇڭگو رەھبەرلىرىنىڭ بۇ مۇتەخەسسىسلەردىن سىياسەت توغرىسىدا سورىغان، سورىمىغانلىقىغا بېرىپ چېتىلمىدى. دېمەك، سىياسەت توغرىسىدا بۇ مۇتەخەسسىسلەر نېمە دېدى، بۇ توغرىدا بىردىمۇ دېمىدى. لېكىن جۇڭگو پەنلەر ئاكادېمىيەسىنىڭ باشلىقى خۇاڭ رۇنىڭ نېمە دېگەنلىكى بايان قىلىندى. خۇاڭ رۇ نېمە دەيدۇ؟ ھالقىلىق تېخنىكىنى تىلەپ ئەكەلگىلى بولمايدۇ. سېتىۋېلىپ ئېلىپ كەلگىلى بولمايدۇ. تەلەپ قىلىپ ئەكەلگىلى بولمايدۇ. دېمەك، بۇ يەردە خۇاڭ رۇ پەنلەر ئاكادېمىيەسىنىڭ باشلىقى تېخنىكىنى سېتىۋالغىلى، تىلەپ كەلگىلى بولمايدۇ. بۇ ئېھتىمال جۇڭشىن شىركىتىنىڭ تەقدىرىنى كۆزدە تۇتۇپ، جۇڭگودا پەن-تېخنىكا تەرەققىياتىنىڭ سېتىۋېلىپ، تىلەپ ئېلىپ كەلگىلى بولمايدىغانلىقىنى ئۆز كۈچىمىزگە تايىنىشىمىز كېرەك دېگەنلىكىنى كۆرسىتىپ بەرسە كېرەك. ھەمدە خۇاڭ رۇ مۇنداق دېدى: جۇڭگو تەييارلىغان توكچىلى يادرولۇق تېخنىكىسىنى ئادەم باشقۇرىدۇ دېگەندە كىشىلەر چوڭقۇر تەسىراتقا ئېرىشكەن بولدى. دېمەك، ھازىر ئېلېكترونلۇق ساھە دېگەن گەپتە، بۇ ئەمدى توك كۈچىنى ئادەم باشقۇرىدۇ دېگەن بولسا، ئېلېكترونلۇق ساھەنى ئادەم باشقۇرىدۇ. ئادەم قىلغان، بىزمۇ ئادەم قىلالايمىز دېمەكچى. لېكىن جۇڭگولۇقنىڭ ئىختىرا ئىجادىي كۈچى زادى قانچىلىك كۈچ؟ ۋەتەنداش، ئۇ سىزگە ئايان، ئۇ ماڭا ئايان. 8-ئاينىڭ 9-كۈنى جۇڭگونىڭ پارتىيە گېزىتى، رېنمىنباۋ، ئۇ كىشىلەر مەركىزىي ھۆكۈمەت رەھبەرلىرى تەرىپىدىن ئەزىز مېھمان قاتارىدا كۈتۈۋېلىندى. يۇقىرىقى 62 نەپەر مۇتەخەسسىس. بۇنىڭ ئىچىدە يۇقىرى كۆتۈرۈلگەن بىر نەپەر مۇتەخەسسىس، ئىسمى ۋاڭ يى ئىكەن. بۇ كىشىنىڭ قىلىدىغان ئىشى نېمە ئىكەن؟ يېرىم ئۆتكۈزگۈچ تېخنىكا. يېرىم ئۆتكۈزگۈچ رادىيو دېگەندەك يېرىم ئۆتكۈزگۈچ تېخنىكا. شۇ تېخنىكىنىڭ ماتېرىيالى بىلەن شۇغۇللىنىدىغان ماتېرىيالشۇناس مۇتەخەسسىس ۋاڭ يىنى دۆلەتنىڭ بايلىقى دەپ كۆتۈرۈپتۇ بۇ قېتىم بېيدەيخېدا. مەن نېمىشقا بۇ يەردە تەكرارلىدىم؟ دېمەك، بۇ ۋاڭ يى دېگەن كېتىۋاتقان، ۋاڭ رۇڭ دېگەن كېتىۋاتقان گەپ جۇڭشىن شىركىتى. يەنى دۇنيادا ھازىر ئالىي تېخنىكا، بىردىنبىر ئالىي تېخنىكا بولۇۋاتقان ئاندرويد تېخنىكىسى بولۇشى كېرەك، ۋەتەنداش. ماقالە تېخىمۇ ئاشكارىلاپ مۇنداق كۆرسىتىدۇ. بۇ قېتىم بېيدەيخې يىغىنىغا دەم ئېلىشقا كەلگەن مۇتەخەسسىسلەر كەيپىياتنىڭ جىددىيلىكىنى، ۋەزىيەتنىڭ تەخىرسىزلىكىنى ئاشكارىلاپ قويدى. كۆزەتكۈچىلەر مۇنداق كۆرسەتتى: جۇڭگو پارتىيە گېزىتلىرىنىڭ يۇقىرىقى خەۋەرلىرى ھېچ بولمىغاندا كەم دېگەندە ئۈچ نۇقتىلىق ئۇچۇر تارقاتتى. ئاۋۋال بېيدەيخې يىغىنىدا مۇتەخەسسىسلەردىن سىياسەت توغرۇلۇق سوئال-جاۋابلار، ئامېرىكا سودا ئۇرۇشى، جۇڭشىڭ ئۇچۇر ئاخبارات ئۈسكۈنىلىرى شىركىتى ئاشكارىلىغان جۇڭگونىڭ تېخنىكىسى يېتىشمەيدۇ دېگەن مەسىلىلەرگە بېرىپ تاقالدى. قانداق؟ دېمەك، گەپ ھازىر بۇ PDH يىغىنىدا ئاساسلىقى تېخنىكىغا بېرىپ تاقالدى. ئۇنىڭدىن قالسا، جۇڭگو يادرولۇق تېخنىكىسى ئۆزىمىز تەرەققىي قىلدۇرىمىز دېگەن مەسىلىگە تاقالدى. قانداق؟ بۇ دېمەك، بىز ئاندرويدنى ئۆزىمىز ئىجاد قىلىمىز دېگەن يەرگە تاقالدى. ئەڭ ئاخىرىدا، جۇڭگونىڭ يادرولۇق تېخنىكىسى ئەركىن ئىجاد قىلىشقا ئېتىبار بېرىدىغان بولغانلىقى، ئامېرىكىنىڭ تەلەپلىرىنى قوبۇل قىلمايدىغانلىقى، يەنى جۇڭگودا ياسالدى 2025-يىل پىلانىنى توختىتىشنى تەلەپ قىلغان بولسا، ئامېرىكا بۇنى قوبۇل قىلمايدىغانلىقى، رەت قىلىدىغانلىقى ئېلان قىلىندى. دېمەك، بىز باش سۆزلەپ كېلىۋاتىمىز، ئامېرىكا چەكلەيدۇ دەيدۇ، يۇقىرى پەن تېخنىكا دەيدۇ. مەسىلەن، 2025-يىل جۇڭگودا ياسالدى دېگەن پەن تېخنىكا تەرەققىياتىنى ھەم چەكلەيدۇ دەپ، بىز باشتا ھازىر مۇشۇ سۆزلىگەن لېكسىيىمىزنىڭ بېشىدا شۇنداق دېدۇق. ئاخىرىدا BDX يىغىنى نېمىنى قارار قىپتۇ؟ ئامېرىكا توختات دېسە توختاتمايمىز، چەكلەيمەن دېسە رەت قىلىمىز، تەرەققىي قىلدۇرمايمەن دېسە ماقۇل دېمەيمىز، قوبۇل قىلمايمىز. يەنى بىز 2025-يىللىق پىلان، جۇڭگودا ياسالدى پىلاننى تەرەققىي قىلدۇرىمىز. دېمەك، مۇشۇ نۇقتىدا، مەسىلەن، پەن تېخنىكا ساھەسىدە بىز باشتا نېمە دېدۇق؟ ئىككى يول. بىرى ئاستا ئاشكارا سودا ساھەسى، ئىككىنچىسى ئىقتىساد ئەندىزىسىنىڭ تەرەققىياتى ۋە پەن تېخنىكا تەرەققىياتى. ئىككى يول، بىرى ئاشكارا يول، ئىككىنچىسى يوشۇرۇن يول دېگەندەك. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى بۇ تېخنىكىنى 2025-يىل تەرەققىي قىلدۇرىمىز دېدى دېگەن سۆز ئامېرىكا بىلەن جىددىي ھالدا قارشىلاشتى دېگەن. بۇ قېتىمقى BDX يىغىنى ھازىر سودا توغرىسىدىلا ئەمەس، تېخنىكا، پەن تېخنىكا ساھەسىدە ئامېرىكا بىلەن جىددىي ھالدا قارشىلاشتى دېگەن. ئامېرىكا چەكلەيمىز دەۋاتىدۇ. دېمەك، جۇڭگو ھازىر تەرەققىي قىلدۇرىمىز دەۋاتىدۇ. قارشىلاشتى دېگەن گەپ. يەنە بىر خەۋەردە مۇنداق دەيدۇ. بۇ قېتىم BDX يىغىنى ئېچىلغان يىغىننىڭ كۈن تەرتىپى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا ئۇرۇشىغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرگە بېرىپ تاقالدى. چۈنكى جۇڭگو ئامېرىكا سودىسى ئاشكارىلىغان جۇڭگونىڭ پەن تېخنىكا ئاجىزلىقى جۇڭگو رەھبەرلىرىنىڭ نۆۋەتتە ئەڭ قاتتىق ئەنسىرەيدىغان مەسىلىسى بولۇپ قالدى. مەسىلەن، ئامېرىكا جۇڭشىنى دەسلەپ جازالىدىغۇ، كېيىن كەچۈرۈم قىلىپ جەرىمانە بىلەن ئازاد قىلىۋەتتىغۇ. مۇشۇ مەسىلە جۇڭگودا بۇ قېتىم BDXدا ئەڭ ئاساسلىق مەسىلە. سودا ئۇرۇشى، شۇنداقلا پەن تېخنىكا مەسىلىسى، بۇ ئەڭ ئاساسلىق مەسىلە بولۇپ قارالدى. بۇ قېتىم BDXنىڭ ئاچقان يىغىنى ئاساسلىق مەسىلە. ئەمدى باشتا نېمە دېدى؟ ۋەزىيەتنىڭ جىددىيلىكى ۋە ۋەزىيەتنىڭ تەخىرلىكى. خوش، ھۆرمەتلىك ۋەتەنداش، بىز سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلىرىمىزدە كومپارتىيەنى ئېلىۋېتىشى مۇمكىن، رەئىس شى جىنپىڭنى ئېلىۋېتىشى مۇمكىن دېگەن سۆزلەرنىمۇ سۆزلىگەن ئىدۇق. ئېسىڭلاردا بولسا كېرەك. مەن ئەمدى شۇ مەسىلىلەرنى سۆزلەپ بولۇپ، ئۆزۈم قايتا بىر سوئال قويۇپ باقاي شۇ. جۇڭگو كومپارتىيەسىنى ئېلىۋېتىش مۇمكىن. كىم ئېلىۋېتىدۇ؟ رەئىس شى جىنپىڭنىڭ ھوقۇق ئورنىنى ئېلىۋېتىش مۇمكىن. كىم ئېلىۋېتىدۇ؟ مەسىلەن، رەئىس شى جىنپىڭغا قارشى سىياسىي كۈچ ھازىر جۇڭنەنخەيدە، مەركەزدە تەييارلانغانمۇ؟ بۇنداق ئالامەتلەر يوق. ياكى بىر گۇرۇپپا كىشىلەر ئوتتۇرىدىن چىقىپ، ھازىر كومپارتىيەنىڭ ئورنىنى بىكارلاش كېرەك دېگەنمۇ تېخى بۇنداق كىشىلەر يوق. بۇ يەردە گەپ ئەمدى ئىككىنچى بىر ھالدا، ئەگەر رەئىس شى جىنپىڭ ئىستېپا بېرىش، مۇشۇنداق ۋاقىتتا قەدەم باسالماي، ئالدىغىمۇ، كەينىگە ماڭالماي قالغاندا ئىستېپا بېرىپ، ئۆزىنىڭ ئورنىغا ئىككىنچى بىر ئادەمنى كۆرسىتىش مەسىلىسى. لېكىن شۇنىڭغا دىققەت قىلىڭكى، ئېلىۋەتتى، كومپارتىيە ھوقۇقتىن قالدى دېگەندە، بۇنداق ئىش بۇنداق تېز بولىدىغان بولسا، بۇ مۇمكىن ئەمەسكەن جۇمۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. نېمىشقا دېسىڭىز، كومپارتىيە ئەمەلدىن قالدى دېسىمۇ، ئۇزۇل-كېسىل ئۆزگىرىش بۇنداق تېز بولۇپ كەتسە، جۇڭگو جەمئىيىتى قوبۇل قىلالامدۇ؟ مەسىلەن، بۇنىمۇ قويۇپ تۇرايلى، ئەگەر ئورۇن ئالماشتۇرۇش، ئات يەڭگۈشلەش توغرا كېلىپ، رەئىس شى جىنپىڭنى ھاكىمىيەت بېشىدىن ئېلىۋەتسىمۇ، جۇڭگو پۇقرالىرىغا نېمە دەپ تاپشۇرۇش كېرەك؟ مەسىلەن، يەنە بىر ماقالىلەر كەلدى، بۇ قېتىم رېنمىن رىباۋ ماختاشقا باشلىدى يەنە رەئىس شى جىنپىڭنى. ئۆتكەندە تەنقىدلىدى دەيلى، يوشۇرۇن ھالدا. ئۇنىڭدىن كېيىن ئىسمىنى ئاتىمىدى دەيلى. ئەمدى BDX يىغىندىن كېيىن ھازىر رېنمىن رىباۋ رەئىس شى جىنپىڭنى كۆتۈرۈشكە، ماختاشقا باشلىدى. دېمەك، ئىشلار شۇنداق كېلىۋاتقاندا، مەسىلەن، ئالايلى، رەئىس شى جىنپىڭنى ئېلىۋەتتى دېگەندە، ئورۇن ئالماشتۇردى دېگەن جۇڭگولۇققا نېمە دەپ تاپشۇرۇش كېرەك؟ مەسىلەن، بۇ نېمىدە خاتا قىلدى؟ بۇ رېنمىن رىباۋ يەنە باشقا يېزىلغان ماقالىلاردا ھازىر بۇ خاتا، رەئىس شى جىنپىڭنىڭ خاتاسى ئەمەس دېدى. بۇ يەردە بىر ئىنچىكە نۇقتا ئوتتۇرىغا قويۇلدى. مەسىلەن، نېمە دېدى؟ ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدە ئۆزگىرىش يۈز بەردى. بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ سەۋەنلىكىمۇ ئەمەس سودا ئۇرۇشى. رەئىس شى جىنپىڭنىڭ سەۋەنلىكىمۇ ئەمەس سودا ئۇرۇشى. ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى ئۆزگىرىش بولدى دېگەن گەپ. تۈنۈگۈنلەردە ئامېرىكىنىڭ 17-يىلدىكى، 2017-يىلدىكى مالىيە مىنىستىرى بىر ئايال كىشى ئىكەن، بىر جۈملە سۆزنى قىپتۇ. ئۇنى كېلەر قېتىم تەييارلايمىز بىز دەيمەن، ۋەتەنداشلار، ئىشلار قىلىپ، بۇ گەپ نېمە گەپ دېسە، بۇ كىشى، ئۇ ئايالنىڭ ئىسمى ترېد زەكىر دەپ ئاتىلىدىكەن. مۇشۇنداقكەن. نېمە دەپتۇ؟ بۈگۈنكى سودا ئۇرۇشى دەپ. بۇ بىر باشقا سۆز ئەمەس. ئەڭ قورقۇنچلۇق جەڭ. بۇنى خۇدا دەپ كۆرىمىز، پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى قانداق ئۆزگىرىشلىكى بۇنى كۆرىمىز. ئەنە شۇنداق دېدى، كىم دېدى؟ رەئىس شى جىنپىڭنى ئېلىۋەتتى دېدى. ئېلىۋەتتى، كىم ئېلىۋەتتى؟ بۇ ئىشلار مۇمكىن ئەمەس. پەقەت ئۇ ئۆزى ئىستېپا بېرىش. ئەمدى ھازىر يەنە نېمە تور بەتلىرىدە فىلىم ئىشلىگەنلەر نېمە دېدى؟ جۇڭگودا رەئىس شى جىنپىڭنىڭ بىردىنبىر چىقىش يولى ئىستېپا بېرىش. مۇشۇ يول بىلەنلا چېكىنىش. باشقا يول يوق ساڭا. مۇشۇ يول بىلەنلا چېكىنىش. مۇنداق قارىسىڭىز، ھازىر جۇڭنەنخەي، بىدەيخەيدە بىر خىل گەپ، جۇڭنەنخەيدە بىر خىل گەپ، جۇڭگونىڭ باشتا، جۇڭگونىڭ رەھبەرلىك قاتلىمىدا بىر خىل گەپ. سودا ئۇرۇشى قانداق تاقابىل تۇرۇش، ئامېرىكا، نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى. بۇ ئىشلار ھەقىقەتەن رەئىس شى جىنپىڭ ئۈچۈن ئېيتقاندا باش ئاغرىتىدىغان ئىش بولۇپ قالدى. ھەقىقەتەن باش ئاغرىتىدىغان ئىش بولۇپ قالدى. ھازىر دەيلى، ئەمدى ئىككىنچى بىر مەسىلىگە قاراپ باقايلى. يېقىندا ب د ت يىغىنى ئېچىلىپتۇ. ئۆتكەندە مەن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىدىم. بۈگۈن مۇشۇ يەردە بىر جۈملە سۆزلىدىم، شۇنداق بىر ۋەتەنداشلارغا شۇنى دەيمەن. ھازىر ب د ت دەپ خىتاي دەپتۇ، 50 ۋەكىل قاتنىشىپتۇ. خىتاي دەپتۇ، بىز ئۇيغۇرلار، بۇ ئۇيغۇرىستان يا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ھەر قانداق كىشى دىنىي ئېتىقاد ئەركىنلىكى ۋە باشقا ئەركىنلىكتىن بەھرىمەن بولالايدۇ. ئۇلارغا بېرىلگەن ھوقۇقنى